وزارت آب و انرژی و شرکت سرمایه‌گذاری انرژی عزیزی گروپ تفاهمنامه تولید، انتقال و توزیع 10,000 مگاوات برق را با سرمایه‌گذاری 10 میلیارد دلار آمریکایی به امضا رساندند. مراسم امضای این تفاهمنامه با حضور معاون اقتصادی ریاست الوزراء و برخی دیگر از مقامات امارت اسلامی در مرکز اطلاعات و رسانه‌های حکومت برگزار شد. سرپرست وزارت آب و انرژی این پروژه ها را یکی از بزرگترین سرمایه‌گذاری ها در بخش انرژی در کشور خوانده و گفت که افغانستان منابع طبیعی فراوانی برای تولید انرژی دارد، اما این منابع نیازمند مدیریت، سرمایه‌گذاری و حمایت دوامدار است. دا شاید د افغانستان په تاریخ کې ډیره یوه غټه او تاریخي ورځ هم ده او زموږ دپاره یوه ډیره غټه لاسته راوړنه هم ده. اوس افغانستان ډیر ښه منابع لري، ته که له باد نه، که له اوبو نه، که له سولر نه او که له ګاز نه دلته انرژي تولیدوي منابع موجودې دي. خو د دې دپاره چې موږ برق تولید کړو، بیا دغه برق موږ جذب هم کړو، موږ بیا ملت ته هم ورسوو. در همین حال رئیس عمومی عزیزی گروپ در این مراسم گفت که با تطبیق این پروژه ها ده ها هزار شغل ایجاد خواهد شد و زمینه رشد اقتصادی کشور فراهم می گردد. به گفته او قرار است در 6 ماه آینده کارهای ابتدایی این پروژه ها تکمیل و سپس کار عملی آن آغاز گردد.